اللہ پاک بخشندہ مہربانی نام۔ واجہ القصہ۔ او دگہ چونڈے من کلا جنی۔ باریں دا کجا بی خیر۔ واجہ ببخش من۔ زاب نہ لیمبو آپاں وروں تو داروں انشاءاللہ خیر۔ واجہ القصہ، ببخش شعر لکھتا صاحب کتابا۔ نی نزانے خدا بخش شعران پہ تو ترجمہ کنے تو شش ہو دگہ تو لکھے شدی۔ خیر مشکل نہ شعران متا۔ دا جای تو نو ترجمہ کنم بلے ببخش۔ چیزی کم گیش اگہ بی۔ جا کتاب پارسی مترجم وتی اون بلوچی دگہ بیگ یعنی بلوچی ترجمہ۔ ما و ترجمہ ہی نہ کنیں، ما وتی اون ہما وڑا وانگ روگ ہیں۔ ترجمہ کجیں؟ مارشن تعلیم کجیں؟ واجہ امیر ارسلان چہ ہبراں آصف وزیر خوشحال بیت و دگہ ہبرے نکتی۔ با پہلو، با بستر استراحت ایر کت۔ لیکن ما آ شپا سر پردلاں و کینہ جویاں اصلاً بہ بالش استراحت نہ رپتاں، یعنی چہ ترسا نہ۔ نقیبان لشکر گوشی در آ شامگاہ، غلامان لشکر ما شامگاہ شپ و وقتا، یعنی آ شپا نمودن ظاہر بہ ہر دو سپاہ، گوشی ظاہر کو بہ ہر دوئیں سپاہ آمادہ باشتن کہ باندا ببیتیں روچ میدان جنگ۔ یک شپی منتہ سامان جنگے، او آمادہ جنگے نا۔ نی دلیراں گوشی بس سامان روچ دعا، دعائے کو نشتن در خیمہ، خیمہ جا بجا دست پہ دعا چست کتن۔ یکے پاک کت چم وتی زرہ وتی منا، زرہ وتی تمیز کتن۔ یکے وتی کمان ہے بست و زرہ وتی تمیز کو، یکے نیزہ وتی تیز کت۔ واجہ چہ زہر آبداری دات کہ تا دشمنا بدنتیں زہرمار۔ او یکیا پاک کت وتی زہم تیزی کو، یکیا پکر کت کہ راہ گریز کجا نیمگے کہ بتچی۔ در ہمے پکراتاں کہ شب سئے پاس گوست و گوشی مشوش دماغ پریشان حواس، بالاخرہ اشانی پکر پریشان تاں کہ باندا کہ بیتیں گرم بازار جنگ، کئے کئیتیں درے آسمان دو رنگ، نہ؟ و دو نگاہ گوشی دو رنگ واجہ۔ او کشد تیگ چون مہر عالم پروز کہ پیروز گردد کہ برگشت روز۔ گوشی کئے گڑا کشیتیں میدان توکا تیگا وتیگا زہما۔ چو مہر عالم، چو مہر وتی منا عالما کہ یعنی فیروز بیت، بروچ بی بروچا کہ پیروز وتی منا برندہ بیتیں یا کہ کشگ بیتیں، برگشتہ آئی روچ، یا آئی روچ رپتگاں تمام بیتیں، چہ دنیا زندگیا ختم کن وتیگا۔ القصہ آ شپ گوشی دلاوراں دو سپاہ در تہیہ جنگ باندا بیتاں، داں وقتے کہ یکے سوار ارزہ خاور، بالاخرہ یکے من آمادہ باش کہ تنا وتیگا بہ قلب سپاہ، سپاہی جت، آنجم جت، شاہ آنجم گو سپاہ وتیگا بہ ہزیمتا ایر کت، عالمی ہم پہ وتی نورا مزین کت۔ واجہ تمام آمادہ باش بدن۔ خاور گوشی تنا کہ کلب سپاہ آن جم، یعنی روچ و شاہ آن جم کہ سپاہ با کہ روچی آتک وتی عالمی چہ وتی نورا مزین کو، روشنی کت۔ سحر از کوہ خاور تیغ اسکندر چو شد پیدا، عیان شد رعشۂ خون از شگاف جوشن دارا۔ گوشی سحرگاہاں کوہ خاور تیغ اسکندر چو بیت پیدا، یعنی روچ شعاع، ہمیں نور نہ، کوہ پشتا چی ظاہر بیتاں نوری و چو مثل خون، چطو مثلاً سہر، چو روچ کہ صبح سر در کہ چو خون پیما سہر بی نا۔ وزانے شگاف جوشن دارا، گوشی چو کہ جمبر چی بی، چطو شاہی در کن شنگ شنگ میں، چو اے دیما دیما شاک شاک میں۔ دم روح قدس زد چاک بر پیرہن مریم، ہمیں پیما روح قدس، قدس گوشی جتی چاک بہ پیرہن مریم، بہ کمیسا مریم۔ نمایان بیت میان مہد زرین طلعت عیسی، گوشی ہمے پیما چو طلعت عیسی پیما ایشی وتی نور نمایان کو، روشنی کت۔ درد ترکی از خاور جہان آشوب و غارتگر، ہنچو چو ترکی پیما گوشی خاور مثلاً وتی جہانی روشنا کت۔ بہ غارت برد در یک دم ہزاران لولو لالا۔ ہمے پیما کہ روشن بیت، چو مثل لولو، مثلاً چون لولو ہمے الماس انت، تو ہمے چیاں گوشین لالا، یعنی ہمشن پیما گروک وانا، صبح سرا روچ کہ در کہ نور کہ پکش کن، شا شا بین، شاک شاک بے دیما دیما سر چست کن، چو چے بیتیں روشنا کن دنیایا۔ چوشن گار توکا چی یا چیزے چو در کئے نا، ہزاران لولو گوشی سب کن ایرن، سب کن نور پکش کنگا۔ شیدن در آیگا واجہاں روچ جانتاب دو لشکر چو دریائے جوش ورگ پیما بہ موج دراتکاں، نقیباں صف آرائی کتنت و ہر یکے بہ جای وت قرار گپت و کمینگاہ واجہ آرائش کنگ بیت۔ سران لشکر، سر لشکران ہر یکے جا بہ جای وت آرام گپتاں۔ امیر ارسلان چم چہ وابا نازء پچ کتاں، چمی چہ وابا شراب صوبی نوشت، دست روی صفائی دا، اسلحہ طلبت و اسلحہ طلبت۔ شعر پدا لکھتا کتاب، اشکن شعر ما۔ شهنشه به آرایش تن ز خواب، قد افراخت چون شعله آفتاب۔ پادشاہ گوشی با آرائش تن چہ وابا چہ پاد اتک و ہر یک کہ وت سلاح و وت لباس شعلہ گوشی آفتاب چہ نور پیما پوشتنت و آفتابان دنیا روشن کو۔ ہر یک کہ بہ کردہ بہ خوبی پیما چنان ہر یک سلاح پوشتنت و بہ شب رپت و آسمان روشن بی۔ یکے خنجرے بر اجل، ہر یکے وتی خنجر و سلاح و تیر و ز مژگان معشوقہ خونریز تر۔ ہر یکے آمادہ باشہ کہ بروت مثلاً پہ جنگا خون بریچن جنگان توکا۔ بزد بر کمر تا به وقت جدال، ببرد سر دشمن به دستگال۔ ہر یکے وتی من پہ میدان آمادہ باشد و ہر یک کمر سلاح و جدال، خنجر و زہم آمادہ باش کہ دشمناں وتیگا زیر و زبر بکننت۔ کمند پروشد بر زیر ران، به قیمت گرامی طراز تار جان۔ کمر ترکشی همچو طاووس مست، که طاووس را جلوه‌اش برشکست۔ حمایل دو شمشیر ز هر آبدار، یکی بر یمین و یکی بر یسار۔ انچو ہر پیما واجہ وت سلاح پوشتنت، ہر یک کمان، تیر کمان، چپ چوٹ ہر وڑ چو یک مثلاً طرف لاتی تیر کمان وتی چو ضرب در وڑا جتا نا، لاتی راست نیمگا، لاتی چپ نیمگا، یمین و یسار، چپ راست۔ و کمرا ہم وتی ترکش چو طاووس پیما وتی منان تیر جتنت وتی کمرا و جلوہ داتاں، وتی من نشان کتاں، شودار ہر یک کہ مثلاً یا نمونہ تیر وتی کمرا جتاں، یا طریقہ لہتے ضرب دری جتاں، لہتے راست جتاں تیر وتی کمرا۔ و زہم ءَ مثلاً وتی و حمائل چو زہم ءَ زہردار، وتی زہمان شپا ہر یکے وتی زہمان سرا آبدار کتاں، یکے بہ یمین و یکے بہ یسار نہ، ہر یکے دو دو یا زہمے اگر آن دستا بکپی برو، دومیگا بزیر، انچن دو دو زہم گونا۔ زانے، یکے راست نیمگا بست، یکے چپ نیمگا بست۔ بہ ہمے پیما وتی سلاح بر خویش وتی بدنا بستاں و آمادہ باش بیتاں کہ بہ زین اسپ خرگاہ، یعنی وتی اسپانی زینانی سرا نشت۔ غرق دریا و آهن و پولاد، غرق بیتاں دریای آهن پولاد، یعنی وترا آمادہ باش کو۔ و نعل و موزه، نعل واجہ ہمے جنگی لباس گورا کتاں داں میل برابری سرا و نعل و موزه غرق 114 پارچه اسلحه، رزم، خنجر و زہم و گرز و کمان و کمند، درو وترا زوین پیما زوبین و تیر و ترکش بیتاں چو رستم دستان یا سام نریمان۔ اے مزنیں جنگجو بیتگ آ زمانگا ناماوریں، چو مثل چو رستم دستان یا سام نریمان۔ اے جنگجو بیتگ ناماوریں رستم دستان یا سام نریمان۔ و سرا پردہ گوشی قدم بہ ڈنا ایر کو مرکبا واجہ وتی تگ پولاد رگیں ہامون نوردیں زینا واجہ سوار بیت و شی هر دو کف با چوب کوفت بر خاک، بر خاک زین نشست چالاک۔ شی آ اسپا کہ سوار بی، اسپا وتی یعنی پنجگ ہمے چے وتی منا سم بہ زمین ءَ جتن چو خاک چست بی نہ گرد خاک کت۔ اقبال شاہ، آصف وزیر و امیران درو محو قد و ترکیب قامت شمائل اندام امیر ارسلان نامدار بیتن۔ اقبال شاہ، آصف وزیر بے اختیار دعای حفظ وانت بہ امیر ارسلان واسطہ۔ بائی واسطہ دمت۔ اقبال شاہ گوشت، فرزند مرچی وش وترا آرائش کتا، مگہ ارادہ میدان ہستیں؟ امیر ارسلان عرض کو، خیر، قربان بم، بنا بہ فرمودہ شما مرچی ہم صبر کنوں۔ ملک اقبال شاہ گوشت، جوان، ترا بہ خدا مبادا غرور جوانی ءَ بہ کلہ ءَ تئیگ ءَ بجن، بہ میدان ءَ بروئے و دماغ ءَ وتیگ ءَ مئیگ ءَ تا قیامت ءَ بہ دل ءَ مئیگ ءَ بلے، یعنی وتی۔ امیر ارسلان ءَ گوشت، خاطر جم ببے۔ در صف سپاہ رفت ملک اقبال شاہ و زیر علم ءَ اوشتات۔ امیر ارسلان و امیران ہر یکے بہ جای وت اوشتاتاں۔ امیر ارسلان ءَ یک کمکے صبر کت۔ ہر یک بہ جا وت روچ جلوتر چہ وتی جاگہ ءَ یک کمکے دیمتر وتی اسپی اوشتاریں۔ چمی بہ معرکہ رزم ءَ دوت کن کہ چہ پیما جنگ کن۔ چہ آ طرفا پولازرہ دیو چو مثل یک کوہ ٹکرے، کوہ کپ مکمل مسلح دار شمشاد و بہ دستا چو مثل رعد، رعد جان تو ہور سکاں گروک جان، رعد جوشان و خروشان بہ میدان آت۔ ہمے پیما نعرے کشے کہ در دشت، کہ دشت بہ لرزہ در آت، اوشتات پریادی کشے، اے اقبال شاہ، مرچی چہ اے میدان ءَ من نروں، تا خاک بہ تئی کاسہ سرا بہ لشکر تو مکنوں۔ کجا ہستیں مرد میدان؟ اگر یکے یکے ترسن بیایاں، 10 10 نفر ہور بیایاں، 10 10 نفر ہوریگا بیایاں۔ اقبال شاہ گوشت، جماعت، یکے بہ میدان اے حرامزادگ برو۔ کسی ءَ جرأت نکو۔ صدا پولازرہ بلند بی، جماعت، جماعت کم جرأت بیتا، پرچیا بہ میدان نیایاں؟ زانے، پرچیا کس بہ میدان نہ جرأت قدرت تو ترسگ ہے نا۔ دوبارہ اقبال شاہ گوشت، کسے نشو، سر و صدا پولازرہ چہ حدا گوست۔ دپہ سیوم امیر ارسلان تاب نیارت، بہ یک بار چو تیرے چہ چہ چلہ کمانا واجہ جدا بیت۔ تازیانہ بہ سم گوشی بہ وتی منا پہ کپلا، یعنی پادان کرا اسپے کپلا مرکب آشنائی کت، یک وتی منا چابکے جتی نا، مرکب بہ میدانا تتک۔ سپر گوشی بہ وتی سرا کشتگ تی وتارا مثل یک گنجشکے، مثل یک جنگ پشتا مرکب ایگا چسپینتگ تی، پشتا اسپے گا وتارا چیر داتگ چسپینتگ۔ طوری کہ تمام سپاہ گمان کت کہ مرکب بے صاحب، یعنی بے سوارا بہ میدان شتا، بہ میدان آتکا۔ تمام مات بیتاں، حیران بیتاں۔ موضوع چی ایں؟ پولا زرہ کا کا لگے کندگا کہ اے اقبال شاہ، مرد دگہ در لشکر تو کات بیتگا کہ مرکب بے صاحب جنگجو پہ میدان دیم داتا، یعنی اسپ خالیکیں دیم داتا۔ اقبال شاہ نظر کو ملک ارسلانی ندید۔ آ چہ جانا درات، گوشتی وزیر، لوگیں خراب بیت، اے جوان بے عقل عاقبت کار وتی کت۔ وتارا بہ کشگی دا۔ آصف وزیر ءَ گوشت، پناہ بہ خدا، بہ خدا سپارتگیں۔ امیر ارسلان نامدار چوش شیرے درندہ بہ مرکبا، مرکبا چو پشتا ٹپتگا، یعنی ترا داشتگ تی کسا ندی آٹی ما آنگو زانا اسپ خالی کا بے سوار آتکا نا۔ یک دورے جتی میدان ءَ اسپی تاچینت، یک دورے جتی، یک رندے پولا زرہ جلوہ کشت و اوشتات، چون سر و آزاد کد و ترکیب آئی اسپر بہ مہرہ پشت جای داتگا، چم پولا زرہ ناگہان با آفتاب جمال امیر ارسلان کپتن کہ چہ شعاع شجاع رخسارگا میدانی تمام روشن کتگا۔ چون سہراب یل بہ زین سرا مرکب نشتگا حیران بیت۔ چہ گندگا امیر ارسلان لرزہ بہ انداما آئیگا کپت، نعرہ برارت کہ اے پسرک مادر بہ خطا، ترا چہ حد آ کہ قدم بہ میدانا نر شیرانی روزگار بلے۔ امیر ارسلان گوشت، بس کن حرام زادہ، واژگون کردار، چی تو کتہ؟ اے تمام تو لاپ جنئے۔ چار دیو بے آریں تو کشتہ، اے تمام تو بہ وت بستہ کہ مرد میدان تو منو بگرد تا بگردیں۔ پولا زرہ گوشت، مادر بہ خطا، گومن درشتی کنے، نام وتیگا بگش تا بے نام در دست من کشگ مبے۔ امیر ارسلان گو، حرام زادگ، ترا بہ نام مردانی چکار استیں؟ نام من بر قبضہ زہم من لکگ بیتہ۔ پولا زرہ زانت اے ہما بنی آدمیں کہ ماتا با آئیا خبر داتہ، کشوکیں آئی، آہ چہ جانا دراتک آئی۔ مشغول بو سیر کنگا۔ ہرچہ سیر کو دیتی اثر نکنہ۔ یقینی زانت کہ حاصلی بیت کہ لوٹتی بتچی، اجلی دامنگیر بیت۔ بہ خاطرا جمع اے کہ ہستہ زہم زمرد نگار زور بازو اوشتات۔ دستی بہ قبضہ زہم زمرد نگار بو کہ برق تیگ چہ ظلمت کہ گلاف کشتی، فریادی جا، اے مادر بہ خطا حرام زادہ امیر ارسلان رومی تو ہستے؟ خوب کہ منی چنگا کپتگے، گرفتار بیتگے۔ بہ جای مرو، بوشت کہ تی ماتا بہ تئی عزای بہ تی پرسا بنندینو۔ آ وقت من زانوں کہ بہ روزگار اقبال شاہ حرام زادگ چے بیاروں، تا دگہ پشت گرمی بہ طائفہ بنی آدم لشکر بہ سر کسے مکشی۔ بگر چہ دست من۔ دست و زہمی کہ چست کو برتی برزا کہ امیر ارسلان سرئی بجن، امیر ارسلان اسپر وتی پراگ دامن ءَ گوشی بہ سرا کشے، بہ زیرا اے اسپر پنہان بی۔ رنگ چہ صورت ءَ اقبال شاہ و آصف وزیر تمام سپاہ وتی منا لیٹر رنگ عوض بی۔ تمام مناجات کو، یعنی دعا لوٹے خدای دربارا۔ امیر ارسلان ہم من دلا بہ درگاہ خدا نالت کہ پروردگارا، روا مدار کہ در اے معرکہ در دست اے دیو حرامزادہ من کشگ بواں۔ در ہمے ہنگاما در ہمے وقتا کہ آ سر میدان کہ ہائے ہائے گویان، عربدہ جویان کہ رسد، ہنچیں کہ نعرہ کہ چستی کو، نعرہ کشتی کہ بہ زمین لرزت کہ روح ابلیس و آئی مجدداً دست کہ برزا برد، مرا بہ اثنائے کہ دستا گو زہما یعنی بیاری بہ سر امیر ارسلانی بجن، زانے، آ شیر نرا، شیرا گوشی گرت سپر بہ مارئے پشت جای دات و پنجہ پلنگ آسا دراج کت، بند دست آ حرامزادگ گپتی و ماں میان زمین و آسمان دستی گپت، پرو کشت، یعنی لنکوکی گپت، ہنچو بہ زانو درارتی، ہنچو پشاری دات کہ چہ پنچ لنکوکا آ کچکگا مثل خیار تر، مثل ونگا، نہ بلوچی ونگے گوشن، خیاری گوشن، مثل خیار تر راست راست اوشتاتن۔ تیگ ہمے زہم زمرد نگار جبراً و قہراً، یعنی بہ زور، بہ قدرت، بہ گوشت، زانے، بہ گوشت و پوست چہ دست آ حرامزادگی ڈنا کشت، ہما زہم زمرد نگار چہ دستا چہ کشیتی، ہما گرمی زہمی کہ ہنچو چہ دستا آئیگا گپتی، زمرد نگار امیر ارسلان چہ آئی دستا چہ کشت، ہنچو پہ پرکئی جا، پہ سرئی جت کہ برگ تیگ چہ میان ہر دو پادانیگا چہ وسطا جستنی کو کہ یک وجب بہ خاکا نشت، چہ دو پیکر پولاد زرہ چون دو پارچہ کوب ماں زمینا کپت۔ صدای احسنت و آفرین چہ دلا وشی چرکا ہمے پیما وشی واجہ پاد اتک۔ امیر ارسلان بہ چابکی گلاپ زہم چہ کمر پولاد زرہ پچ کو، بہ کمر وتی بست۔ سپاہ پولاد زرہ چہ جای وت در اتک۔ اقبال شاہ لشکر اشارہ کت۔ لشکر ہم چہ جاہ در اتک، رتکن بہ یکا دگر۔ امیر ارسلان نامدار زہم زمرد نگار بہ ہر طرفا کہ دیمی کت، کشتہ و پشتہ ای ساختنی۔ داں عصرا تک آس فتنہ گوشی انچو شعلہ ور بیت، داں وقت عصرا سپاہ پولاد زرہ تاب جنگ طاقت نیاورت۔ دیمے گوں پہ تچگا ایر کو۔ لشکر اقبال شاہ دہ 5 پرسکا شانی دنبا تتکاں۔ عدہ بازین جنگ بی، عدہ بازین وتی منا پت کنگ بیت۔ پیروز، پیروز یعنی برندہ بیت، با اردوا ترتاں۔ ملک ارسلان ہنچو مثل چو شیر درندہ گوں چنگ و چنگال چو خون آلود چہ معرکہ جنگا ترت۔ اقبال شاہ گوشت، 100 طبق جواہر، 100 طبق، 100 پلیٹ ہیران طبق جواہر نثار، یعنی آئی رکاب سر رتکنت امیر ارسلان و طبل شادی جت۔ تمام لشکر خوشحال و خندان و منزلگاہاں وتیگاں قدم ایر کو۔ در عیش بیتن کہ ملک ارسلان داخل بارگاہ بی، بہ صندلی و طلاہیں نشت۔ آصف وزیر بازو مردانگی آئی چکت و گوشت، جوان الحق، ہرچہ در حق وت تو لاپ جتہ جای بیتہ، لیکن در میدان جنگ شجاعت چہ تو بیروز تو کتہ کہ در قدرت ہچ کس چہ دیو و جن و پری نبیتہ۔ سکہ مردی در تمام عالم تو وتی جتہ۔ بنازم بہ قوت بازو شجاعتا و دل و جرأتا تئی۔ لیکن ہنی نشت کن، لاش پولاد زرہ حرامزادگ من کجائیں؟ برے، برے آئی ء بیارے۔ آئی ء چے کتہ؟ امیر ارسلان گوشت، آصف جائی، من کہ ناش پولاد زرہ چکار کتہ؟ من ناش آ حرامزادگ کہ چہ کارا چے دور دات۔ آصف وزیر ء گوشت، جوان، اصل کار ہما ناش آ حرامزادہ ہستیں۔ باید چہ مغز ء سرا آئیگا مرہم بہ زخم شمس وزیر ملک پیروز مرہم بسازیں۔ دل و جگر آئی ء باید دیت بکنیں تا دران باگ پازہر نمودار بباں۔ خاکستر بہ سر ملک شاپور و امیرانی بریچیں تا چہ بہ صورت سنگا در بیان پدا مردم بباں۔ ملک ارسلان ء گوشت، تو بوشتیں زیتر بہ من بگشیں تا من ہما ساعتا کہ آئی کشتگا، نعش آئی مارتگا، حالا ہم در وسط میدان کپتہ، بروئے آئی بیارے۔ آصف وزیرا چنت اپریت دیم the. ہرچے جستجوئے کو اثر چہ نعش پولادزرا پیدا نبیت۔ اتکن عرض کو ہرچے ما ترتگیں ما ندیتا۔ آہ چہ آصف وزیر دلا چہ در اتک، گوشتی افسوس بہم، ہچ سود مارا نرسے۔ جوان ہزار دریک کہ رد کہ ضائع بیت، زحمت تئی تمام بہ ہدر رپتاں۔ امیر ارسلان گو پرچی؟ آصف وزیر گو نعش پولادزرے آئی ماتا اپریتہ، آئی ماتا برتہ، دگہ گیر مئیگا نئیتیں۔ امیر ارسلان گو مگر مات پولادزرے من کجا بیتہ؟ بہ جنگ ما اتکہ بیتہ؟ آصف وزیر گوشت نہ، مکان آئی در حوالی باغ پازر ہستیں، باید چا جاگہ چاہی کہ در قلعہ سنگ دیتگئے، ہمودا چہ جالا برئے، بہ دشت پازر برئے۔ ہمودا آئی گندے۔ واجہ قصہ، اوہو، 26 دقیقہ، واجہ 27 دقیقہ۔ سلامت باتی۔ اللہ میارے۔ اوہو، اوہو، مرچی باز ہوں جتا۔ سلام۔ یہ کلپ باریں پچ بی یا نہ؟ اللہ میارے۔ واجہ 26 دقیقہ نیم ہے۔ سلامت باتی۔ یہ وہ نیم ساعت ہے۔